السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندا میݙے سارے دوست، میݙے سارے سڄݨ، میݙے سارے بھرا، میݙے سارے دل دے ٹکڑے ٹھیک ہوسن۔ تے اتنا وی امید کریساں، کیونکہ میکوں دوستیں پہلے کمنٹ باکس دے وچ ݙسا ݙتا ہے کہ میݙا پہلا پروگرام ٻہوں اچھا پروگرام ہے۔ اے پروگرام میں اوندے کنے وی مزید اچھے انداز دے وچ گھن کے آیا۔ ایندے بارے وچ تساں سارے دوست میکوں کمنٹس کریسو۔ تہاݙی کمنٹس جتنا وی دوستیں دے آندن، شیئرنگ تے لائکس میݙے حوصلہ افزائی دا سبب بݨدن۔ کیونکہ اے تہاݙے دوستیں دا اے مہربانی ہن کہ تہاݙے بھرا the channel اتنی اچھی طریقے نال گرو کریندا پئے۔ اوندے بعد اگر دوستیں دی کوئی فرمائش ہووے، گانا، ݙوہڑا یا کہیں قسم دا کوئی پروگرام، میں انشاءاللہ اپݨے بھرا زبیر عنبر خان حسناݨی دے سٹوڈیو دے وچوں وقتاً فوقتاً پیش کریندا رہساں۔ کوئی گانا ہووے، اردو دا ہووے، سرائیکی دا ہووے، نعت ہووے یا کہیں قسم دی کوئی چیز ہووے، قصیدہ ہووے، دوست ساکوں ݙسیندے رہ ویسن۔ اساں انشاءاللہ وقتاً فوقتاً اوندی تیاری کر کے، تے سارے کنے ٹیم ہے، انہیں کنے تیاری کر کے اساں اپݨا پروگرام پیش کریندے رہسوں۔ انشاءاللہ اساں بھرپور کوشش کریسوں کہ اپݨے ویور کوں کہیں طریقے دی وی مایوسی نہ ݙیوں، کیونکہ ویور وی ہن ساݙے جیڑھے ساݙے واسطے اعزاز ہن، کیونکہ گھوٹ دے بغیر، دلہن دے بغیر جیڑھا ہوندے نا بارات، ایویں ٻوسا ٻوسا ہوندے، ایویں ویور دے بغیر وی ساݙے جیڑھے چینل ہن، ایویں ٻوسے ٻوسے ہوندے ہن۔ میݙے دوستیں کنے گزارش ایہا بار بار کریندا پیاں کہ تہاݙی جتنا ہی محنت ہوسی، ساݙی اتنا ہی زیادہ حوصلہ افزائی تھیسی۔ میں ہر ویڈیو دے وچ اپݨے بھراویں دا، فارن آلیں دا تے پاکستانیاں دا شکریہ ادا کریندا رہ وینداں، کیونکہ اے میݙا حق وی بݨدے، میݙے نال بھرپور انداز دے وچ سپورٹ ہی کیتی پئن۔ تے میݙے چینل دے اتے محنت وی میݙے کنے زیادہ، میں سوچی پیا کہ، سوچی کیا، کنفرم آہدا پیاں، میݙے ویور دی ہی ٻہوں زیادہ محنت ہے، کیونکہ اگر میں اے چیزاں نہ آکھاں تاں میݙی کنجوسی دے وچ اے چیزاں شامل تھی ویسن، کیونکہ الفاظ فری کائنی ہوندے، الفاظ دی کافی قیمت ہوندی رہندی ہے۔ اس واسطے میݙے دوستیں دے کمنٹس جتنا وی ہوندن، انہیں دی کافی محنت ہے، انہیں دا شکریہ وی ہے پیا۔ سارے پروگرام جیڑھے ہوندے رہ ویسن انشاءاللہ، جسٹ انہیں دے اتے کہنا تھیسن، ولاگ دے وچ وی تھیندے رہ ویسن انشاءاللہ۔ نیکسٹ میݙا پروگرام ولاگ دے اتے وی سٹارٹ تھیندا ویسی۔ ݙوجھی ڳالھ ہے کہ میݙے ویور میکوں مشورہ ݙیون۔ میں اپݨا فیس بک پیج کائنی کریئیٹ کیتا، اگر فیس بک پیج کریئیٹ کرݨے، میں انشاءاللہ فیس بک پیج کریئیٹ کر ݙیساں۔ او وی کاظم حسین دے ناں دے۔ اتے تساں اوں فیس بک چینل کنے، فیس بک پیج کنے وی انشاءاللہ محظوظ تھیندے رہ ویسو۔ او تہاݙے دوستیں دے اتے سارا فیصلہ ݙیندا پیاں کہ تساں ایندے اتے کتنا رسپانس کریسو۔ اگر کہیں دوست کوں ساݙے کنے کوئی شکوہ شکایت ہووے یا ساݙی کوئی چیز پسند نہ آندی پئی ہووے، اساں انہیں کنے معذرت کریندے سے۔ ایں ٹائم ساݙے اندر موجود ہن پئے ساݙے چاچا جان، چاچا نور حسن خان۔ اے آئن ساݙے پروگرام دے وچ، میں چاچے جان دا شکریہ ادا کرینداں، کیونکہ بزرگ تھی کے ساݙے پروگرام کوں چار چاند لاوݨ آئے ٻیٹھے ہن۔ شکریہ چاچا جان، السلام علیکم۔ خیر ہے، فٹ ہو، خوش ہو؟ الحمدللہ، شکر ہے اللہ پاک دا۔ میں چاچے کنوں گزارش کرینداں تہاݙے نال چند ڳالھیں کرن، اوندے بعد تہاکوں اپݨا ݙوہڑے سݨیسن۔ السلام علیکم۔ پتہ ہے کہ چینل سبسکرائب کرو۔ تے قطعہ ہک سݨ لینا پہلے کہ ایں حوالے نال کہ اساں ایویں سدھا سادہ لوک ہیسے اور بلوچ ہیسے، سرائیکی توں وی الا نسے سڳدے۔ ایہو جئی ڳالھ ساݙے کولوں کوئی بݨ ونڄے، کوئی نکل ونڄے تاں معاف کریسو۔ معافی دا طریقہ اے ہے کہ جے بے عیبے ڳولیندا ہئیں، جے بے عیبے ڳولیندا ہئیں، فرشتے نال گزاریا کر۔ اساں آدم دے ڄائے ہیں، خطا ساݙی وراثت ہے۔ ݙوہڑا سئیں عباس صادر دا۔ جے پچھیں حال فقیریں دا، جند ماݨے خیر دے حال ہن۔ بس ویچ بھنبھیریاں جنڄ لڳدے، کئی ٻول مذاقاں نال ہن۔ بن اوچھݨ ہار تاں پوہ صابر، ایویں لنگھدے کئی کئی سال ہن۔ ڳئے تمبو نال اندھاری دے، ہݨ مینہ ہے میں ہاں ٻال ہن۔ واہ، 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 واہ۔ مہربانی، مہربانی سئیں۔ ودی پھیڑ حویلیاں ݙیکھ آکھے، اتھاں سیجھ میں ماݨی ہوندی ہئی۔ اتھ امب دا ٻوٹا لایا ہم، چھاں ککر دی کاݨی ہوندی ہئی۔ دھو مٹیاں کھیر رکھیندی ہم، گݙ لال مندھاݨی ہوندی ہئی۔ جئیں جا تیں تابش اک جا ڳئے، اتھاں رات دی راݨی ہوندی ہئی۔ میں ہݨ دوستاں کنے اجازت کہ یاد کجھ ہے کوئی نہیں۔ ٻڈھے پئے۔ تساں دوستیں دی مہربانی، نوجوانیں دی مہربانی کہ ہک ٻڈھڑے دے نال ٻہہ کری پروگرام کرن ہو۔ ساݙی وی عمر ودھ ڳئی ہے، بڑی مہربانی۔ اللہ حافظ۔ میں اٹھی کے چاچے دا شکریہ ادا کرینداں، کیونکہ اگر ٻیٹھا رہاں تو اے نافرمانی دے وچ آندے، کیونکہ چاچا میݙے پروگرام دے وچ آئن اور میکوں عزت ݙتی نے، میݙا حق بݨدے میں چاچے کوں اٹھی کے سلوٹ کراں۔ مہربانی سئیں چاچا، مہربانی، اللہ تہاکوں خوش رکھے سئیں، اللہ تہاکوں عزت ݙیوے۔ ایں پروگرام دے نال میں اجازت چاہساں، انشاءاللہ نیکسٹ پروگرام ایندے کنے بہتر گھن کے آسوں۔ فی الحال واسطے ساکوں اجازت ݙیسو۔ اے اساں بݨوائے سے پینافلیکس، اے تہاکوں ݙکھلیندے پئے سے، تساں ایکوں ݙیکھو۔ باقی دوست اگر کہیں کوں حاجت ہووے کہ اس طرح دا پینافلیکس دے وچ شمولیت کرے تو میݙے پرسنل دے اتے یا زبیر عمر خان دے پرسنل دے اتے اپݨے پکچر سینڈ کر ݙیوے۔ اساں نیکسٹ جݙاں پینافلیکس بݨویسوں دوستیں دے تصویراں اوندے وچ لا ݙیسوں۔ اے چینل، اے جھوکاں بھاڳ بھریاں چینل کوں یار سبسکرائب کرݨ نہ بھلائے۔ تے اے کاظم حسین، اے وی چینل ہے، اینکوں وی سبسکرائب کرݨ نہ بھلائے۔ تہاݙے دوستیں دیاں محبتاں، اللہ ٻیلی، شکریہ۔